مساء الخير، أسعد الله مساكم بالحب والأفراح دايما، ويا هلا ومرحبا. حصريا على استوديو سماء الإبداع. مرحبا بضيوفنا باسم للإنتاج والتوزيع الفني. مرحبا. للحجز والاستفسار التواصل على جوال 050 774 مرحبا في ربعنا وكل القبايل، باسمهم يا مرحبا بحفلة ولدهم، الله يتمم له بخير العمايل. باسمهم يا مرحبا بحفلة ولدهم، الله يتمم له بخير العمايل، الله يتمم له. حصريا على استوديو سماء الإبداع. على المنصة يا خواتي، للإنتاج والتوزيع الفني. للحجز والاستفسار التواصل على جوال 050 774 283. افرحن يا خالات ويا عمات، فرحكن الليلة ما له من مثايل. حصريا على استوديو سماء الإبداع. للإنتاج والتوزيع الفني. للحجز والاستفسار التواصل على جوال 050 774 283. يا سلايل شيخنا ونعم السلايل، قلتها وشعري يثبت ودلايل، قلتها وشعري يثبت ودلايل. حصريا على استوديو سماء الإبداع. للإنتاج والتوزيع الفني. للحجز والاستفسار التواصل على جوال 050 774 283 3. كل ما قلنا حصرياً على استوديو هات يا جزل الشعر، هات الجزاير، بنت شيخ شهم. للحجز والاستفسار التواصل على جوال 050 774 كل فرحة يعلم الله تغمرنا، الله يتمم حصريا على استوديو سماء الإبداع. للإنتاج والتوزيع الفني. للحجز والاستفسار.